رو کے آہدا ہے، اپݨے سارے ݙکھ سݨائے نی، ہݨ میرا ہی سݨ۔ ݙسا میرا مولا سجاد کیا آہدا ہے؟ رو کے آہدا ہے، اتھے زینت لاہݨا سوکھا ای، او کئی واری ٻاہیں کپوا کے پر شام چ ونڄݨا او مشکل ہے، پھپھیاں دے ہتھ ٻدھوا۔ چاچا، او سفر بڑا اوکھا ای۔ او میݙے پیو دے واقف ملدے ہن، اتے آہدے ہن کول آ کے، سجاد ودا کیویں جیندا ہے، پھپھیاں نوں قید کرا۔ ألا لعنة الله أعدائهم ملعونين من يومنا هذا۔